اینسان اولماق دا آیاق. بونلار آدام یئییر. او بیر حیوانات نمنه یئییر؟ اولا. ایندی بونو سیز دوغرو دئین منم. البته، اونلار ائله بیر شئیلر یئییرلر، هئچ بیز اؤمرده یئیک. انسان شکارگر، شاید مثلا دئیک، 2 آیدان، 3 آیدان بیر میوه تاپیب یئیه بیلردی. گله مثلا، ات قسمتی میوه‌دن بو اولورموش. 9 آی زحمت چک، بونو بؤیوت، یئیینجه گئده گئچم، بونون ایچینده نه اووویام، یئییم. قطع ناخوشلیغینین بیر عامل‌لری ده اونا ربطی وار دا. دئییر، ذهن همیشه شیرین دالیسیجادیر. مجبور ایدی دئییر او زامان. چوخ آز راست گلردی بیله‌سین. اؤیرشمیشدی ائله بیل اونا. گؤردون، یئ. ایندیکی امکاناتلا کی، یئ اولوبدو قند، دؤور، چه میوه، چه مصنوعی. ذهن ائله دئییر، قندی گؤرنده یئ. طرف یئ، یئ، اولور دیابت. ذهن اؤزون او موردده تکامله چاتدیرانمیر. تشخیص وئریر کی، بابا، ایندی داها بئله دستور وئرمک لازیم دئییل. بو نمنه‌دن قالیب دا تکاملدن؟ اینسان پیشرفتیندن ده. هه دا، اینسان پیشرفتی، اینسان اؤز تکاملی او قدر یوخاری اولوب کی، حتی ذهنی ده یوخ، یعنی. هله اؤیرشیب اونا باخ، یعنی، دئییب ائله اؤزوندور. 100 ایل نئچه ایلده شکارچیلیق ائله‌میش. کی، او دا گئدیب ثبت و ضبط ده دئیه‌نی یوخ. هله ده سیندیرماق اولمور. من دئمه‌دیم. و جالب بودور، بو کی، دیابت توتورلار و اؤلورلر، بیر دنه تکامل حسابلانیر. چونکی بالا-بالا او DNA-لر کی، بو جور قنده ضعف گؤستریرلر، آرادان گئدیر. یعنی، شاید نئچه نسیلدن سونرا گؤره‌سن، داها دیابت آدام تاپیلمیر. نییه؟ چونکی تقریبا اؤلوردو. ایسته‌ییر ضعیفله‌ده ده، آبی، نه اولور؟ بو یئنی. اونا ضعیفله‌دی کی، خطا گئدیر، هه؟ ایندی آخیر جامعه‌ده عائله‌ده وار کی، راحت ائله‌ییر، ائله بیل قالیر. اولای قالیر. اولای اؤیرشیرلر کی، قندی ائله گؤیه‌جک یئمزلر. داها، مثلا، بیر تاریخ سونرا گؤرسن او قندی سؤون DNA-دن تاپیلمیر. بلکه بیر حدی ایشله‌ده ده. آز دا، کنترل شده. اونو دا ساعتین اولور دا، آخیردا دا شیر، سحردن آخشاماجان. اصلی مزه‌میز ده شیر. ها، شئی ده اولا بیلر، او آداملار کی، اؤزونه آب گؤتده زیرینجا قند یئییر، بدنلری یئییرسن فوردا. نه قدر یئییرلر کؤکلری. چوخ آز چیخیر، او آمار توتاندا. بلکه قشنگ ده او اولا بیلر ها. بلکه بدن سازلاری. هه. ها، پس وئر گئتسین. او الحمد او چوخ فاضله. باخ، بونون فاضله، آمما توتماز. بو شئی کی، بالاخره ائله کاربوهیدرات فیزیکی شئیه ده، اورگانیزمه گیریب. بو اوندا بیر شیرینلیگینین بیر حساسیتی اولور کی، ائله بیل اوندان توتماز. بلکه دمی پاس وئریر. مجبور، یعنی مجبور ایدی کی، بو مدل، مثلا، رامین مدل دئین کیمی اولسون. ایندی آداملار کی، یئییرلر، کؤکلمیرلر، بالاخره بیر فرقلری وار دا بیزده. منی دئییرسن. سن اؤزوسن. من نه قدر یئییرم، 80-ی. آمما قندین کؤکلمه‌یینی نظرده آلمیرام کی، قندین عوارضینی نظرده آلیرام. سن من چوخ یئسم کؤکله‌سن، دوغرو. دوغرو، دوغرو دا یوخ، آدام چوخ یئسن کؤکلر. نئچه شئی کؤکلیب آییقلامیسان، اؤزو چوخ یئمک. ایکیسی. یعنی یئمه‌یی کنترل ائله‌میسن، حذف ائله‌میسن او شوشه‌لری؟ یوخ، اؤزو اوتوماتیک او بدن دئییر، بئله بیر حذف ائله‌ییر. شیرین ایله گؤتورمیسن، بعضاً بیر آی، مثلاً، سن دئمیسن، منیم غذای غالب شیریندیر. سن خدمتده، من قالخدیم او گون 80 خوردی. یاخشی. او دا فیکریمده، عمده دلیل بو ایدی. آدام کوفه‌ده‌کی اولوردو، کاکائو قسمتلری ده من بوغولاسانا یئییر. ائله شاید آپارماز، دوستوم. مثلاً، فرض ائله کی، یا 2 کیلو، منیم، مثلاً، 2 کیلو اولسا، من چربی و بیر غذالاری بونون یانیندا بیر دنه اؤزون آپاریریق. گوجو چاتماز ائله. عوارضی شاید وزنیندن چوخدور. خلاص اولدوم 80 خوردی، اوندان سونرا اندیم اولدوم 70. من 72. مثلاً، آموزشده گؤردونوز ده، من او قدر آغریمیش. او ایشده هئچ بیر یئمیر.